السلام عليكم وأسعد الله مساءكم. شهدت الجزائر خلال الساعة الأخيرة حادثة خطيرة ثارت حالة من القلق والهلع في منطقة زيرالدا بعد اندلاع حريق مهول وسط البحر، شهدت ألسنة لهبه من مسافات بعيدة متسببة في تصاعد كثيف للدخان الأسود والذي غطى سماء المنطقة. وقد تداول مواطنون مقاطع فيديو وصور توثق اللحظات الأولى للحادثة في وقت سارع فيه عدد من أصحاب القوارب إلى التدخل ومحاولة تقديم المساعدة بعرض البحر وسط أجواء صعبة ومخاوف من وقوع خسائر بشرية. الحادثة خلفت حالة استنفار كبيرة بين السكان والذين تجمعوا لمتابعة ما يحدث، بينما تبقى أسباب اندلاع الحريق مجهولة إلى غاية اللحظة في انتظار صدور توضيحات رسمية تكشف التفاصيل الكاملة لهذه الحادثة. تابع الفيديو للأخير. قدر الله ما شاء فعل. سبحان الله، السيد خرج بالبابور تاعو كما راكم تشوفوا. هذه حاليا بالجزائر العاصمة، جهة خلو في زيرالدا. بابور كيما هذا راهو يتحرق في وسط البحر. ان شاء الله برك مولاه يكون سلك. سبحان الله، هاو راح له السيد بالفلوكة، ان شاء الله يكون سلك برك. ويدعوا له خوتي ربي يحفظه ان شاء الله، وربي يسلكه على خير، وربي يخلف عليه. المهم كي يسلك هو ال matériel وهو يديرو. ما تنساوش خوتي دعواتكم، ربي يحفظه ان شاء الله.